aprendimos a quererte desde la histórica altura del sol de tu bravura le puso un cerco. هذه صفحة من كتاب وهذه معركة من المعارك، لأنه غدوة كيما البارح كيما بعد غدوة باش يلقونا في سريانة، باش يلقونا في شنطوبة، باش يلقونا في الكاف، باش يلقونا في سوسة، باش يلقونا في المستيم، وباش يلقونا في صفاقس، وباش يلقونا في العاصمة الصامدة شوكة في حال القلة القليلة اللي في دعية 4 مرات أقصى قرطاج رسميا من طرف بن علي ورفاق، وقت اللي هما كانوا يزحفون عليه العريض أتحداه وزارة الداخلية فيدو. النهضة شبيكم تنسوا راهو بن علي مرشح حركة النهضة في 2 أبريل 89. شبيكم تنسوا انه حبيب اللوز مدح بن علي هذا؟ شبيكم تنسوا ثقة في الله اولا وفي بن علي ثانيا من تاع الغنوشي؟ شبيكم تنسوا في 2010 عبد المجيد النجار مفكر حركة النهضة، عضو الاتحاد العالمي للعلماء المسلمين، عضو المجلس التأسيسي الحالي، راهو 2010 كتب لك المقال المزيان الحلو في مدح بن علي. شبيكم تنساو هذايا؟ شبيكم تنسوا برقية الشكر والتهم هذه بعثها راجل غنوشي المسخر الماطري؟ شبيكم تنساو هذا؟ انا نتحدى وزير الداخلية محمود الروز، هذا مكان طبيعي وانتصر حقيقي وحاز، ولذلك ثم أجنحة في حركة النهضة دفعت وتدفع البلد نحو العنف، ودليل انه قرار البيان الثاني لحركة النهضة صراحة دفع بالمجرمين اللي اغتالوا لطفي مدرك في تطاوين، وهذا البيان ما كنتش تصور يقع، وطالبوا بالدفاع عليهم وتبنيهم. كما رينا انه النهضة والسيد راجل غنوشي يعتبر روابط حماية الثورة الميليشيات هذه يعتبرها ضمير بالثورة، اصبح اذا دفاع واضح. وفي اكثر في سريانة هذه وقت اللي انتفضت عام 90 ضد بن علي اسبوع كامل كانت حركة النهضة تطبق بن علي. سريانة هذه وقت اللي تحاصر الدولة وتحاصر في قصرين بالنار والرصاص سريانة بطلة. هذا سيرتهم يبقى جايات ولا وزيد الفخر القاتلي. حكومة الخانة والعملاء نقولوا لهم انتم اضعف من ان تهددوا اخر شبل في ابناء الجبهة الشعبية، انتم اضعف من ان الجبهة الشعبية ورموز الجبهة الشعبية مع شعبهم. هذه الحكومة اليوم قاعد يحكم فيها شعب تونس، مش محاكم نتاع نور الدين البحيري، لا، يحكمهم شعب تونس كما حكمهم في قابس اللي انتفضت 3 أسابيع، حكمهم شعب تونس في القيروان وريافها، حكمهم في سيدي بوزيد، حكمهم في قفص المنتفع. سيد وزير انت مع الخوجة، انت مع الصاير، انت مع شكون؟ انا نحترم، انا كنت كلهم تاع الامريكان واللي ضد الشعوب. يا سيدي وصف المقترحات لو سمحت، يجي لي رابور وصف المقترحات ننظروا سيد وزير موضوعي. انا ما نجمش نشارك في الحوار المحترم. هذا وزير فهمتي ولا ما يحترمش النقاش بالكل. لما يسمحوا مجموعه اجراميه تمارس الاغتيال السياسي واجمعوا التواصل يقول على ذلك، ما فيهم السيد راجل غنوشي في المده الاولانيه وحب يمشي يعزي غير الاهالي رفضوه، بعد يسمحوا هذول المظلومين حتى تطلق فينا شو تلك الكفاءات اللي ترى تكون. هذا رايك، هذا اخذت التجربه اللي شرط الفشل. يبدو أن الاحتفاء بذكرى اغتيال الشهيد شكري بالعيد قد بدأ يفقد زخمه عاما بعد عام، فمقبرة الجلاز والتي كانت إلى وقت قريب ملتقى عديد الفاعلين السياسيين بدت مقفرة إلا من بعض الوجوه اليسارية المحسوبة على الجبهة الشعبية. كان شكري بالعيد لم يعد شهيد وطن. كل ما نتقدموا في الزمن كل ما الحلقة متاع اللي يتذكروا تصغر، هذه طبيعة الأشياء، انشغال الناس. ما أعتقدش أني نابع عن الموقف السياسي، أو ربما خاصة بالنسبة للي ذكرته
ربما كان هناك حرج لديهم اليوم، خاصة أنه رئيسهم السابق ورئيس الجمهورية الحالي أعطى تعهدات بخصوص معرفة الحقيقة في ملف شكري بالعيد، ما أوفاش بالتعهدات هذه وما فما حد شيء ينبغي أن نشوف فيه بالتعهدات هذه. ما يغلطناش أنه الآن ما فماش تجمد كبير ولا أعداد كبيرة، لكن يعني الموجة تحت مائية اللي متحركة هي الموجة الكبيرة اللي ما زالت تجي وما زالت باش تهب الفساد وما زالت باش تهب الناس اللي غلطوا في أرواحهم، غلطوا في الشعب التونسي. بعد رفاق شكري بالعيد والذين ظلوا أوفياء لذكره بالورود التي تكفي ضريحه في مثل هذا اليوم من كل عام، بدأوا أكثر تشبثا بكشف الحقيقة في عملية الاغتيال في ظل ما اعتبروه غياب إرادة سياسية. اليوم فعالية أخرى هي زيارة وهي لمسة وفاة لوحدة القاهرة، وعهد بمواصلة النهار نفس الدرجة كان يصير هو من أجل تحقيق نفس الأهداف والانتصار لمشروع الحرية والتقدم كشف الحقيقة حول كشف الحقيقة اللي ما زال إلى يوم الناس هذا معطل، ماهوش لأسباب تعود إلى عجز في قادة الفتحات، قدر ما هو الأمر مرتبط بغياب إرادة سياسية وإرادة قضائية في كشف الحقيقة. لم يكن توجيه أصابع الاتهام لتنظيم أنصار الشريعة المحظور ومتردد قيادته كافيا في قضية اغتيال الشهيد شكري بالعيد. 3 سنوات تمر والمطلب واحد، كشف الحقيقة كاملة في قضية اغتيال بالعيد والبراهين على حد سواء. دفنوني في ليلة ظلمة وجنازة ما فيها ناس، يا شهيد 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 بنتناهم والتغباشي يتلاقوا بين الوديان يتمشوا والدم اسماجي من بين صرت الجمرة من بين صرت البنجردان من بين صرت البنجردان قالوا هذا دم الفاضل سحوا غطى كل مكان يصرخ ويشاور على الخبزات رفعوها الرجال الديوان نارنا على القمح الباشي في مخازنكم يا رومان نارنا على القمح الباشي في مخازنكم يا رومان قدوشي على برا نقال يا قدوشي نقال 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 صفيها راويها الوردة من دمك فاحت فيها بالنسمات صارت ريحتها عند امك صاحت ما تقولوا شيمات ايش تقولوا مات الفاضل مات الفاضل ما تقولوش الفاضل مات ما تقولوش الفاضل مات فاضل في جنبك يا سبولة في الزيتونة في النخلة
وحش بنايتي نار قوية حرقت كبدي وجواجية وحش بنايتي نار قوية حرقت كبدي وجواجية كانت عندي كانت ملكي حمامة وطارت من ايديا فرحان وعيني تبكي زاهي وربي يعلم بيا يا ربي عليها تهنيني وتسعدها نورت عيني يا ربي عليها تهنيني وتسعدها نورت عيني ضحيت والله بعمري وسنيني باش تطلع لي مرام جديدة والليلة باش تخليني مصعب وحش بناتي عليا. Santahan, le monde a été choqué il y a quelques semaines lorsque Chokri Belaïd, c'est un opposant tunisien et un homme remarquable, a été assassiné. Et je crois que là, il faut qu'on consacre effectivement à sa mémoire un hommage. Vous savez, ça me fait plaisir de rendre hommage à Chokri Belaïd. Plus j'écoute les vidéos qu'il a consacrées à la vie politique, plus je me rends compte de la grandeur de cet homme. Cette grandeur ne s'explique pas simplement par l'action, mais par la connaissance aussi. C'est vraiment une sorte de héros grec qui a joint la praxis et le logos. C'est énorme. Par exemple, et puis, quand je l'entends parler, je dis, mais c'est moi qui donne les cours à Louis le Grand, ou à Henri IV, ou à l'école polytechnique. Je l'ai entendu dans une vidéo où c'était extraordinaire, où il citait des œuvres que rarement des hommes politiques connaissent, et qui montrent des œuvres vraiment qui ont changé toute la pensée arabe du XXe siècle. Ici, Taha Hussein, de la poésie anté-islamique. Fi Sha'r Jahili. C'est quoi de la poésie? C'est un livre des années 20 qui avait fait une révolution à l'époque. C'est Taha Hussein, vous savez, ce grand intellectuel égyptien qui est venu à Paris, et qui a écrit un ouvrage où il doute de la poésie qui a précédé l'islam. Il nous étonne en nous disant, vous voyez, il y avait un Tunisien il y a 5 siècles qui a aboli l'esclavage en Tunisie, qui a précédé tout le monde. Et vous, Tunisiens, vous devez être fiers de votre patrimoine, que la première constitution laïque, c'est celle de la Tunisie, que le premier syndicat, c'est Tahir al-Haddad, le premier syndicat du monde arabe. Il montre comment cette malédiction du pétrole n'a pas affecté la Tunisie et que c'est un grand peuple, ce Tunisien, et il est triste de constater que tout ça est bradé pour une pensée
superficielle de prédicateurs importés, payés par le Qatar et l'Arabie saoudite ou ses satellites qui couvrent le monde entier de pensée intégriste fanatique et qui détruit, n'est-ce pas, cette société tunisienne qui est une des plus modernes. Vous voyez, c'est en se prenant à la Tunisie, je crois que on veut un peu détruire la modernité arabe et déstabiliser un pays qui portait le flambeau de la laïcité. Ça, personne ne peut le contester. Et vous voyez, ça c'est l'aspect connaissance. Mais passons à l'aspect praxis, comment il luttait. Et là, on reconnaît un avocat de premier ordre qui veut traduire en justice le ministre de l'Intérieur, Ali El-Araïd. Pourquoi? Mais parce qu'il a laissé des gens tuer un syndicaliste, n'est-ce pas, Lotfi El-Gaz, sans aucune poursuite, ou alors qui envoie ses hommes s'attaquer aux autres partis politiques. Il a saisi des SMS très compromettants pour le ministre. Et c'est là où on se rend compte que pourquoi aujourd'hui ce Araïd qui était ministre de l'Intérieur est devenu Premier ministre, c'est peut-être pour cacher et camoufler les assassins de Belaïd qui s'étaient offerts aux djihadistes. Vous voyez, comment voulez-vous que des gens de gauche qui ont lutté toute leur vie, qui connaissent la pensée de gauche, qui connaissent, lui par exemple a fait un poème pour Hassan Mroué. Hassan Mroué, c'est un grand penseur libanais de gauche. Quand il a été assassiné, c'est un peu le hasard de l'histoire, Belaïd a fait un poème pour ce penseur libanais et qu'il a récité. Et on voit là, moi je l'ai entendu, ça donne chair de poule quand on l'entend à la télé déclamer son poème, alors qu'il a fait de la prison, Belaïd. Belaïd, c'est la Tunisie concentrée. On a l'intelligence, la subtilité, l'audace, et plus vous vous enfoncez, comme on dit, dans l'analyse de ce qu'il a dit, on se rend compte de la grandeur du bonhomme. C'est que quand ils l'ont tué, il savait qu'il s'attaquait à quelqu'un de très important. Ça, c'est clair. Alors, les tabous qu'il a violés, c'est quand il a osé accuser ouvertement le Qatar. Un de ses derniers dossiers, à la veille de son assassinat, il dit qu'il avait... que le Qatar vient d'acheter des palais présidentiels de Ben Ali et à un prix très intéressant. Et ça se passera pas comme ça. Voilà. Et alors, c'est que il a réussi à convaincre les gens que lui irait jusqu'au bout dans ses procès, même dans des procès internationaux, concernant par exemple l'empoisonnement de puits, le déclenchement d'incendies criminels menés par le ministère de l'Intérieur ou par des gens qui sont de sa famille contre d'autres villages. Ça a été l'avocat des paysans, des ouvriers, comme on dit en islam, des opprimés, mustad'afin. Et ça, c'est une idée. C'est-à-dire, Belaïd, bien que de gauche et défendant des idées très laïques, paraissait beaucoup plus musulman que la majorité de ces djihadistes. Quand on pense et à son verbe haut, fort, juste, et à son action audacieuse, qui n'a pas peur d'être emprisonné. D'ailleurs, il se savait menacé. Et je crois que on n'oubliera pas de sitôt la mort de Belaïd. C'est une perte non seulement pour la Tunisie, pour toute la gauche arabe, pour toute la modernité arabe, pour tout cet esprit battant qui rappelle un peu la période nassérienne. Ça faisait longtemps qu'on n'avait pas de leader comme Belaïd, qui sache parler, convaincre les gens,
s'investir. Et je crois que l'histoire retiendra Belaïd et le mettra au même niveau Che Guevara que beaucoup de gens qui, au XXe siècle, ont donné beaucoup à la pensée, à l'action tiers-mondiste, de gauche, à la justice sociale. Et je m'incline et j'appelle tous mes élèves, combien nombreux, tunisiens, que j'ai eu il y a 35 ans, à réécouter ce grand champion des droits de l'homme que fut Belaïd. اليوم يبقى مر على استشهاد الرفيق شكري بلعيد 40 يوم. طبيعي ان احنا هنتوجه بالحديث الاول الاستاذه بسمه وبناته وللرفاق في الحزب وفي الجبهه. يعني شكري بلعيد ما هوش اول شهيد ولا هيبقى اخر شهيد. احنا هنقدم الشهداء دايما لغايه ما نوصل للي احنا عايزينه. بنحييك من مصر، بنحيي روحك الطاهره ونحيي كفاحك ونضالك اللي لازم في النهايه الشعب التونسي هيتوجه بالانتصار. يعني اللي ما اعتبروش شهيد يعني هو معاه مفتاح الجنه هيقفل ما يدخلوش ولا ايه؟ ده على فكره الناس دي لا تستحق انك تذكرها حتى. هو ابن الشعب التونسي وشهيد الشعب التونسي وهيفضل ورده في عروه الجاكيته بتاعت الشعب التونسي. هقول له بيتين الشعر اللي عملوا الربيع العربي: إذا الشعب يوما أراد الحياة فلا بد أن يستجيب القدر، ولا بد لليل أن ينجلي، ولا بد للقيد أن ينكسر، ومن يتهيب صعود الجبال يعيش أمل الدهر بين الحفر. اللي شاعركم التونسي العظيم الله يرحمه. حياك بابا حياك، اهدف رحمة لبياك، هذول العذبوني هذول المرمروني، وعلى جسر المسيب سيبوني. يقول من قبل ما اكتب انا عارف القول ضايع، والاجر بالتاكيد ذاهب حسب الشايع، والشتم هيجيني مسوجر من واد صايع، مهما انكويت بالنار والزيت برضك فنان. يا شرق فيك جو منور والفكر ظلام، وفيك حرارة يا خسارة وبرود أجسام، فيك 700 مليون زلمة لكن أغنام، لا بالمسيح عرفوا مقامهم ولا بالإسلام. هي الشموس بتخلي الروس كده هو بجنجان. اللي ألمني وبكاني أنت يا شامي، على الأكل نازل طول عمرك بارد حامي، وقلت لي لما نهيتك مصري حرامي، لحد ما الجزار خلى جرحك دامي. والله الخروف سايب معلوف ما يفوته جعان، يا مصري وانت اللي هاممني من دون الكل. هزيل ويحسبك الجاهل عيان بالسل، من دي الكيوف اللي تصبر على كتر الذل، ونمت والعالم فايق. قوم بص وطل، شوف الشعوب وتغص ودوب، وارجع انسان. الله يرحمك يا عم بيرم، والله يرحم شكري بلعيد وكل شهدائنا وكل شعرائنا العظام وكل مناضلينا الأشاوس اللي قدموا حياتهم على الطريق إلى الاشتراكية وإلى العدالة الاجتماعية.